1 sur cosinus carré, donc du moins 1 plus tangente carré égale 1 sur cosinus carré, un truc qui me haka, c'est tout. Mais les autres je vais vous باش نطلعوهم وباش نصلحوا l'exercice اللي حبيتوا عليه البارح اللي فيه الاي والجي والكا هذوك les intégrales في السيري de révision. C'est tout, je vais pas faire autre chose. Jusqu'à apparemment des soirs, attends نكملوا transformer de Fourier géométrique. Et on va en discuter après, تحبوا en présentiel ou لا. Alors donc, quelles sont les formules trigonométriques que vous devez absolument connaître? ما عندك حتى اكسوس باش تكون ما تعرفهاش. هذه الاولى كوسينوس كاري بلس سينوس كاري ايجال 1. ما نتصورش فما واحد ما يعرفهاش قاري تريغونومتري. On est d'accord؟ الناس الكل تفكرها هذه سهله؟ اي ولا ليه؟ باه. والثاني هذه سينوس 2 ا قداش سينوس 2 ا؟ 2 cos A sin A. Voilà, ça aussi c'est quelque chose qu'on connaît. Il y a 2 sinus A, cosinus A. Ça, ce sont deux formules. Et on a 90%. D'accord? Peut-être que les 10%, il y a fait l'eau, mais moi, je dis que la majorité, à mon avis, connaît ces deux formules-là. Et je veux que tu arrives en plus. الثالثة هي هذه. كان نعمل cosinus carré moins sinus carré, مش plus, je dois lier. Cosinus carré A moins sinus carré A, شنو هي؟ واللي تفكر الفورمول تريغونومتريك هذه كوسينوس 2 كوسينوس 2 ا صحيح. دونك كيما تعرفوا سينوس 2 ا يلزمكم تكونوا تعرفوا كوسينوس 2 ا اللي هي كوسينوس كاري ا موان سينوس كاري ا. وهنا بيان سور نجم تعوض كوسينوس كاري باغ ا موان سينوس كاري ولا سينوس كاري باغ ا موان كوسينوس كاري و tu exprimes كوسينوس يا اما en fonction de كوسينوس كاري برك ولا en fonction de سينوس كاري برك. Ça c'est au choix. Et tu choisis. Mais si tu connais ça, tu remplaces et tu vas avoir cosinus 2a égale 2 cosinus carré a moins 1 مثلا. Donc cosinus carré a égale tout ce que tu veux. هذوما ثلاثه نحبكم تكونوا تعرفوهم، يعني حتى كان ناسينهم تفكروهم لازمك تعرف هذوما ثلاثه. À partir du moment où tu connais ces trois formules trigonométriques, tu peux deviner toutes les autres formules trigonométriques, quelles que soient نوعهم compliqués ولا مش compliqués، كلهم الكل se devine à l'aide de ces trois-là. Comment on va faire? On va prendre l'eau. On va prendre sinus 2a. On va voir sinus 2a comme étant au fait sinus a plus b. هذه 2a بالنسبه لي هي a plus b اما ال b égale a. D'accord? Donc كانهم a plus a au fait. Donc comme هذه a plus a ونعرف الفورمول نتاعها من السينوس 2a باش نطلع سينوس a plus b. D'accord? Donc واحده a الاولى اسمها a والa الثانيه اسمها b. هنا كان نحط 2a في عوض 2a تولي a plus b. شو يصير؟ au fait هو عنده sinus a cosinus a plus un autre sinus a cosinus a. En fait qu'est-ce qu'il est en train de faire? Il est en train de faire sinus a cosinus b plus sinus b cosinus a. هذاك علاش انت كي تعمل sinus 2a تحط a égale b donc تولي sinus 2a تولي sinus a cosinus a plus un autre sinus a cosinus a يجيك deux fois sinus a cosinus a. فهمتوا l'astuce ولا لا؟ Vous avez compris كيفاش لقيت الفورمول هذه ولا فهمتوش؟ قولوا لي. اي مدام. وي. الناس الكل تعرفوا تعاودوها؟ دونك ايش تعمل؟ تحط قدامك سينوس 2a وتقول 2a هي a plus a دونك كل في الفورمول واحده a تقعد a والa الاخرى تولي. Bien sûr, il n'est pas question de mettre sinus a cosinus a plus sinus b cosinus b هي sinus a cosinus b بما تخالف معناها plus sinus b cosinus a. Donc une fois طلعنا sinus a plus b à partir de sinus 2a نعوضوا ال b par moins b. واش يصير نعوض b par moins b؟ دونك في معناها هذه وفات راها بلس موان بي. داكوغ كي نعوض بي بار موان بي كوسينوس موان بي شبيه؟ كوس بي هو بي يقعد كيف وسينوس موان بي اللي موان سينوس موان. دونك شتولي الفورمول هذه؟ شتولي كي نعوض بي بار موان بي؟ جوست بلوس تولي موان. جوست تولي موان سينوس بي موان سينوس بي كوسينوس ا. خاطر السينوس va donner un signe موان والكوسينوس il va rien donner. داكوغ؟ هذوما زوج. من هذوما زوج شنو نجم نطلع؟ شنو الفورمول اللي نجم نطلعها؟ En utilisant ces deux formules-là combinées, qu'est-ce que je peux déduire? Je peux déduire sinus A cosinus B. Produit sinus A cosinus B. كيفاش نلقاه sinus A cosinus B en utilisant ces deux-là؟ نجمعهم. Je fais la somme, وهذه se simplifie, le deuxième terme, وتقعد لك deux fois هذه égale la somme. Donc, la sinus A cosinus B égale 1 demi. Sinus A plus B plus sinus A moins B.
دونك هذوما الكل فاش يصلحونا يصلحونا في الانتجرال. الانتجرال انت تجيك انتجرال دو فوريي، الفونكسيون اسمها سينوس اكس وانت تضربها في كوسينوس بور شيرشي لي ا ان مثلا. دونك عندك سينوس اكس فوا كوسينوس 2 ان بي اكس، داكور، ولا ان اكس، ولا تحب انت ان اوميغا اكس. دونك تحب تانتيغري هذه، ما تعرفش تانتيغريها هي اون طونك برودوي، لازمك تحلها تردها لينيير كيما هكا. Donc il faut trouver cette formule-là, 1 demi sinus A plus B plus sinus A moins B. Une fois حليناها sous forme de somme, on intègre sinus وحده و sinus وحده. Donc c'est pour ça qu'on a besoin de connaître cette formule de produit. Ce sont ces formules-là qu'on va utiliser pour le calcul de coefficients A, N et B. باش نعملوا كيف تاول الكوسينوس. احنا عندنا كوسينوس 2A قداش نعرفوه؟ اللي هي كوسينوس كاري A moins sinus كاري A. Donc كان نستخيل لي انا عندي كوسينوس A plus B. معناها كأني الفورمول كوسينوس 2A سي لا ميم فورمول مي افيك A ايغال B، شو تولي كوسينوس A plus B؟ حسب رايكم كان فهمتوا الحكايه؟ كوس A كوس B moins sin A sin B. صحيح. داكور، فاما شكون فهم؟ تري بيان، جو سوي كونتون. دونك كوم الاخرى كوسينوس كاري A moins sinus كاري A، نفهم انا اللي هي كوسينوس A plus B، وفات سي كوس A كوس B moins sinus A sinus B. هذاك علاش كي نعوض A par B تولي كوسينوس كاري A moins sinus كاري A. Donc, une fois لقينا كوسينوس A plus B شنو باش نلوجو توا؟ كوسينوس A moins B كيما بكري بالضبط. كوسينوس A moins B شنو باش تعطي؟ تعوض B par moins B. دونك شو تولي؟ تولي بلس. تولي بلوس، سي تو. الكوسينوس B ما تبدلش، اما سينوس B تعطي ان سينو موان. دونك يبدا سا هنا سي ان سينو موان، ويبدا ديفيرونس هنا سي ان سينو بلوس، داكور. Alors je sais que الجماعه اللي يقراوهم في الباك يبداو يحفظوا وقتاش الموان وقتاش البلوس وداخلين بعضهم. En fait, il y a aucune raison je trouve بعض. Il ne s'agit pas de l'apprendre par cœur, il s'agit de la déduire à partir d'une chose triviale. هي كوسينوس 2A مستحيل تكون بلوس هنا، خاطر كان جات كوسينوس كاري بلوس سينوس كاري باش تولي 1. دونك بالسيف عليك كوسينوس A plus B avec prend un signe moins. D'accord. والاخرى elle prend un signe plus. من هذوما شنو نجم نطلع quand j'utilise ces deux choses à la fois؟ Qu'est-ce que je peux déduire؟ كوس A كوس B. نجم نطلع cos A cos B en faisant la somme. D'accord. Donc كيف c'est 1 demi la somme. ونجم نطلع زايده sinus A sinus B en faisant quoi؟ هذه لقيتها بالسوم وهذه باش السوستراكسيون. الديفيرونس اما الثانيه موان الاولى خاطر السين بلوس il est là. Donc 1 demi cosinus A moins B moins cosinus A moins B. Et donc vous voyez en fait il y a c'est vrai مره A plus B قبل مره A moins B قبل مره سين moins مره بلوس، mais انت ما يهمكش ماكش تحفظها، انت باش تطلعها كل مره partir de quelque chose qui est facile. Et donc en fait il s'agit de prendre un petit bout de brouillon et de chercher la formule avec cette logique là. Donc une fois on a هذا الكل déjà on a un très grand nombre de formules trigonométriques. قاعد ناقصني كوسينوس بي موان كوسينوس كو، ولو انتم ما حشناش بها في فوريه. هي بالحقيقه احنا سي لو برودوي كي احنا صعيب علينا في فوريه كي تجيني سينوس فوا سينوس وقت نجي نلوج في اللي بي ان، ولا كوسينوس فوا كوسينوس وقت نجي نلوج في الا ان. كون جو فو لي انتيغري il faut absolument connaître ces formules là. donc اللي حاجتي بهم في الفوريه هي الفورمول هذه والفورمول هذه والفورمول نتاع هذه. انا وين مشيت وهذه، هذوما ثلاثه اللي باش نسحقهم في الفوريه. مي وحنا صرفنا خلينا نوريكم حاجه اخرى. كي نحب نطلع كوسينوس بي موان كوسينوس كو، كي نحب نعمل بالعكس هي ديفيرونس ولا سوم، وانا نحب نردها برودوي. tout ce que j'ai à faire c'est revenir ici. cosinus moins cosinus انا عندي واحده فيها cosinus moins cosinus. donc je vais poser P égale A moins B ou Q égale A plus B. تتولي لي cosinus P moins cosinus Q. c'est un changement de variable. donc tout ce que j'ai à faire c'est mettre P égale A moins B, Q égale A plus B. donc A c'est la somme sur 2, B c'est la différence sur 2. ونعوض في الفورمول نتاع بكري تولي كوسينوس بي موا كوسينوس كو، نعوض 2 سينوس ا سينوس بي، نحط نعوض ا بار سا فالور اي بي بار سا فالور. كيف تنجم تلقى كوسينوس بي بلس كوسينوس كو، سينوس بي موا سينوس كو، سينوس بي بلس سينوس كو، كلهم يتلقاو avec la même astuce. donc si vous avez compris comment ça marche, le départ du raisonnement, après ça paraît trivial et on peut tout déduire, tout ce qu'on veut. D'accord. Et il y a le même raisonnement qui s'applique à la tangente aussi. On peut faire les mêmes astuces pour trouver les formules de tangente اللي ناقصين، ولو انا بالنسبه لي هذوما يكفيو نجم نطلع التانجنت هذو. voilà. donc ça c'est à propos des formules trigonométriques. donc حاولوا توا كي يجيكم مره جاي اكزرسيس فيه سينوس فوا سينوس ولا سينوس فوا كوسينوس ولا انتجرال تاع كالكول دو كوفيسيون، حاول وحدك ما غير تجبد كور ولا تحل الانترنت ولا حاجه تلقى فورمول. انا هي الفورمول باش تنتجري بها. comment linéariser un produit.
Voilà, bien sûr, l'IA, l'exponentielle, ça marche aussi, évidemment. Mais pour moi, ça, c'est beaucoup plus facile que linéariser avec les exponentielles. Okay? Alors, maintenant, je vais passer à l'exercice 3 de ta série. Elle est ta série de révision, avec la série 10. Donc, elle مش قدامكم السيري برا وجيبوها ولا مدوها ولا حطوها جبدوها من الانترنت ولا اللي تحبوا. تابعوا معايا على السيري الناس اللي ما خدمتهاش والناس اللي خدمتها يجبدوا خدمتهم. وخلينا نبداو نصلحوا الاكزرسيس. قولوا لي ساعه فهمتوا الاسوس نتاع الفورمول تريغونومتريك ولا لا؟ اي فهمنا ماذا. برشا الناس فهمت ولا شويه؟ شكون ما فهمش؟ نشوف قداش من واحد قاعد معانا الساعه. فهمت انا مدام فهمت بيرسونيلمون. Tant mieux. B. Ah, on n'est pas très nombreux aujourd'hui. B. Alors, donc on va prendre l'exercice. Elle avait dit là où j'arrive partout. Quel déménager. Pas grave, un duel chez Balou. Pour les lancer, mais disons que c'est la même chose. Donc, il va prendre le signal f de x égale à x sur moins pp. Donc, ça va être f de x égale à x sur moins pp. Normalement, مسكر من هنا ومحلول من هنا. ما نعرفش نصور هنا بوان هنا وفيغ هنا بالبروغرام تاعي مازلت ما نعرفش نصور الحكايه هذه. Donc après les deux pi périodiques, donc en fait j'ai translaté de pi aligné ou de pi à dessin pour dire que la fonction est de pi périodique. On calme, etc. D'accord? Donc ça c'est la première chose, même si fait l'exercice ما قاليش représenter graphiquement, mais انا صورت خاطر je sais que la représentation graphique باش تعاوني. Alors باش تعاوني pour appliquer Dirichlet. شنو باش نقول في Dirichlet؟ باش الناس تسال ديما على Dirichlet. باش نقول f et c1 sur r كل f et c1 sur r صحيح؟ لا C'est 1 par morceau sur R, هي c'est 1 sur R de شنو؟ شكونهم اللي نحيهم؟ 2k plus 1 plus 2k plus 1 Des multiples de pi اما امبير. بربي ردوا بالكم ما تكتبوش كابي. انتم ديما تظهر لكم ملتيبل دو بي تحط كابي. لا ماهوش كابي على خاطر دو بي ما فيش مشكله. سي ان بوان كونتوني ديريفابل امور واضحه. اللي مشكلتي في البي و 3 بي. Donc moi les 2k plus 1 pi. Déjà ça c'est le premier point. فما des points وين مانيش نسال عليهم بكل. Je sais que ma fonction est C1 اموري واضحه. B. Ensuite, في les points de k plus 1 pi, شنو يلزمني نوري؟ يلزمني نوري أنا عندي limite à droite et à gauche ou dérivée à droite et à gauche. Sinon ما نجمش نابليك Dirichlet. نوريها بالتصويره ولا بالكالكول كيما نحب أنا. اللي نلقاه يساعدني يتعمل فاسيلمون. داكور مثلا l'image de pi moins ما تقلقنيش على خاطر pi moins مسكر الانترفال في البي. هنا وكي محلول هنا في البي دونك بي موان داخله في الانترفال سي بي بلس اللي برا من الانترفال ديفينيسيون. دونك انا كي نقول ايماج دو بي موان ايغال بي ما عندي حتى شك خاطر بي موان على بارتي الانترفال موان بي بي اوفير اللي عطاوه لي هو في الديفينيسيون. دونك جوست عوضت اف دو اكس بار اكس. هذاك علاش قلت ايماج دو بي موان هي بي. داكور باغ كونت ايماج دو بي بلس ما عنديش. ما نجمش نقول ايماج دو بي بلس هي بي على خاطر بي بلس n'appartient pas à l'intervalle de définition خاطر هو عطاها مسكر في موان بي ومحلول في بي. دونك بي بلس يلزمني نطلع ليماج وحدي. نطلعها بالكالكول ولا بالتصويره كيما نحب انا. المهم تعطيني ليماج دو بي بلس. بور موا ليماج دو بي بلس هي موان بي. علاش؟ خاطرني moi j'ai utilisé la représentation graphique. Pour moi pi plus d'accord اللي هي à droite maintenant c'est celui-là. C'est pi à droite. Donc je suis هنا ça c'est pi à droite. Donc هذاك علاش قلت l'image de pi plus c'est moins pi. Donc c'est correct, c'est bon. Ou alors on peut écrire ton tu vois les compétences là où je le calcul. Donc tu fais comme tu veux. المهم تعطي une réponse. Image. مدام قلت باش تورينا بالكالكول لا ولا اي باش نوريكم الديريفي بالكالكول مثلا مي سي لا ميم شوز. كيما نوريك الديريفي بالكالكول نجم توري ليماج بالكالكول. باهي يعني حاجه نوريك واحده اخرى بالكالكول. كيفاش كي انا نقول لك انت عملت البي والموان بي انا ما حاشيش بالبي والموان بي حاشي باللي بوان الكل 2 k plus 1 بي الكل. داكور كيفاش نعمل مثلا 2 k plus 1 بي موان بالكالكول.
d'accord, هاي بالكالكول هذه باش ترى الكالكول كيفاش يعمل. نقول l'image en 2k plus 1 pi moins هي بيدها l'image de pi moins. والimage en 2k plus 1 de pi plus هي بيدها l'image de pi plus. علاش؟ Pourquoi j'ai dit que c'était la même chose? Qu'est-ce que j'ai utilisé هنا؟ Périodique. Depuis périodique. Depuis périodique. Donc en fait avec 2k pi هذيك ما تبدل حتى شيء في l'image خاطر الفونكسيون est depuis périodique. Bon هنا c'est vrai que ما فماش quand même لازم هذه نقول لك كيفاش لقيتها. باهي نوريك كيفاش لقيتها. باهي توا la dérivée en pi moins. كيف la dérivée en pi moins سهله خاطر pi moins appartient au domaine de définition اللي عطاهولي نتاع الفونكسيون. Donc f' de x égale x. Donc f' de x égale a. Donc la dérivée en pi moins égale a. هذيك ما فيها حتى شك. توا la dérivée en pi plus. كيفاش نطلعها بالكالكول بالديفينيسيون. Limite lorsque x tend vers pi plus de f de x فما سين moins هنا علاش حطيت plus pi هذه محققه moins pi f de x moins pi sur x moins pi. D'accord, c'est à moi نصلحوها. Donc je translate شنو نعملها خاطر انا f في pi plus ما نعرفهاش ماهيش elle vaut pas x هنا فونكسيون خاطر pi plus ماهوش في وسط الدومين ديفينيسيون donc f de x ما عادش حق نعوضها par x. D'accord, donc نمشي je translate نوخر ب 2 pi نعمل شغل فاريابل u égale x moins 2 pi علاش خاطر كي نعمل x moins 2 pi تولي لي moins pi plus والموان pi d'accord ولا moins pi plus ولا في الدومين دو ديفينيسيون خاطر à droite en pi j'appartiens donc هنا عندي الحق كي نحط نكتبها هكا bien sûr خليت f de e كيما f de x خاطر لي 2 pi périodique donc كيما f de x كيما f de x moins 2 pi f ما تبدلتش هذاك علاش ما نوخرش pi برك كي نوخر بي برك نولي 0 باهي خاطر في الدومين اما ما نجمش نقارن بين اف دو اكس واف دو او. باغ كونت كي نوخر اون بيريود كامله نقول اف دو اكس هي بيدها اف دو او. هنا بون ولات ان بلوس بالكالكول بالترانسلاسيون اي سا سا لا ليميت بو 1. داكور اي دونك سي كوم سا كون كالكول لا ليميت كيف كيف. Si tu veux chercher f plus de définition, تقول limite lorsque x tend vers pi plus de f de x, تعمل changement de variable توخر ب 2 pi, تقول u égale x moins 2 pi. تولي موان بي بلس ولا في الدومين دونك نجم تعوض اف دو اكس باغ اكس اكسيتيرا. فهمتني اللي سالتني بالكالكول كيفاش؟ اي مدام ميرسي. وي قل مادام بعد ما خدمنا الخدمه هذه نجمو نقولوا الاف اي سي ان باغ مورسو سور ار معناها ولا اي وقتها كي نكملوا هذا الجول نقولوا اف اي سي ان باغ مورسو سور ار. هذاك اش معناها سي ان باغ مورسو سور ار؟ مش معناها ناقصه دي بوان برك ناقصه دي بوان اما لي بوان هذوكم دي بوان باهيين باهيين دون لو سونس عندهم ليميت ا دروات اي غوش وعندهم ديريفي ا دروات اي غوش. دونك كي تكمل الخدمه هذه كل تقول كونكلوزيون اف اي سي ان باغ مورسو سور ار. دونك توا عندي الحق نطبق ديريكلي خاطر سي ان باغ مورسو سور ار. دونك راهي سي ان باغ مورسو هذه برك ما تقول سي ان باغ مورسو. علاش انتم كي قلتوا لي سي ان باغ مورسو سور ار انا عملت روحي ما سمعتكمش. كي تقول لي سور سي ان بريفي دو بوان مش معناها لي سي ان باغ مورسو. سي ان باغ مورسو معناها سي ان sauf sur certains points mais les points اللي ناقصين عندهم de bonnes propriétés وقتها تولي سي ان باغ مورسو سور ار. دونك كيف كيف توا دونك هنا حق لي زدت دونك اف سي ان باغ مورسو سور ار. مادام ولات سي ان باغ مورسو سور ار عندي الحق جابليك ديريكلي وديريكلي يقول لي لا série de Fourier converge simplement vers شنو؟ Elle converge vers quoi la série de Fourier? Vers f. دولي في الاف في الاكس بريفي دو اكس بلس 1 بي 2 اكس بلس 1 2k plus 1 pi. de k plus 1 Les points les différents de k plus 1 pi, elles convergent vers f. Vous faites les points de k plus 1 pi, elles convergent vers quoi? vers 0 Vers 0. Allez, 0, limite à droite, plus limite à gauche sur 2. Donc, elles convergent vers une fonction que j'ai appelée g de xn. Elle est égale à f de x quand x est différent de 2k pi. Et quand x égale 2k pi, c'est limite à droite plus limite à gauche sur 2. Donc, moins pi plus pi sur 2, ça fait 0. D'accord? وهنا يرد بالك ما تحطليش vers x. Elle ne converge pas vers x, elle converge vers f de x. خاطر la fonction f de x ما اسمهاش x، اسمها x في الطرف moins pi pi برك. في الاخرين ماهيش x. في الاخرين c'est x plus 2pi ولا x moins 2pi, c'est une translation de x. D'accord? Donc حط f de x, f de à droite plus à gauche sur 2 et x égale 2k plus 1. D'accord? Et شنو هي الايه اللي نحب نزيدها انا الايه هذيك شنو نحب نقول؟ Convergence uniforme. Converge uniformément وقتاش sur tout intervalle AB inclus ou l'ouvert de k moins 1 pi, de k plus 1 pi. Et quand je suis loin des multiples impairs de pi, je converge uniformément.
D'accord? C'est comme ça qu'on applique des réglages correctement, qu'on a une note complète assez généreuse. خاطر السؤال هذا يلزمو au moins 1,5 point ولا 2 points خاطر في برشا حاجات برشا معلومات برشا tu vas prouver. Donc كل ما تعمل حاجة تاخذ عليها des points. Donc soyez exhaustifs في الريبونس هذيا. Mettez, justifiez vos réponses pour ne pas perdre des points inutiles. Je suppose qu'à la répétition, on a compris ce qu'il faut dire. Donc, dites tout. Ne soyez pas rapide. Égal 0 barque. L'égal limite à droite plus limite à gauche sur 2 égale 0. D'accord? Expliquez-moi les choses. Deuxième, on 0,25, 0,25, 0,25, 0,25. Là, on a 2 points. OK. Donc, maintenant, on va calculer les coefficients de Fourier. Alors, la fonction est impaire. التصويره نتاعها تقول لي امبير. انا البارح قلت ماهيش امبير كيف ما صورتش وما ضربت شويه مي elle est ampère évidemment quand ترجع للتصويره symétrique par rapport à O. Le symétrique de ça c'est ça, le symétrique par rapport à O de ça c'est ça, le symétrique par rapport à O de ça c'est ça, le symétrique par rapport à O c'est ça. Donc la fonction est bien impaire. Ça veut dire que les AN valent 0. Admettons que انتم كيف حوالينا ساعه تهزوا تنبضوا وما تراهيش امبير ولا تظهر لك لا ماهيش امبير التصويره يحسب الان تلقى صفر. معناها ما تخافش بي سوبوزون انت ما فقتش بها امبير ولا ما فقتش بها بير بديت تعمل في الكالكول الخساره الكل هي خسرت شويه وقت اما لو كوفيسيون باش يطلع لك نو كيلكو سوا ان اي دونك tu vas dire ah tiens ما حقنيش عملت الكالكول اللي امبير. D'accord, donc c'est pas grave même si on se rend pas compte on va perdre 5 minutes. Bon c'est vrai que c'est important dans un examen mais c'est pas catastrophique. Donc les AN valent 0, les BN حط الفورمول 2 sur pi l'intégrale de 0 à pi x sinus nx dx. واش عملت؟ قلت la fonction elle est périodique impaire donc j'intègre sur une période de 0 à t, j'ai intégré sur 0 à t sur 2 bac وفي عوض 2 sur t عملت 4 sur t 4 sur t تعطيني 2 sur pi خاطر t égale 2 pi والاوميغا égale 1 خاطر t égale 2 pi. Donc j'ai juste remplacé في الفورمول نتاع الكور وقت la fonction est impaire. عملت الكالكول باش عملت الكالكول باش كنت هذه ما نحبش نحط ديتاي الكالكول لكن باش عملت الكالكول هنا شو لازم نعملوا هنا باش نلقاو الريزولتا هذا كومون با انتيغري Par partie. Par partie. on n'a pas le choix لازم نعمل انتيغراسيون بار بارتي باش نحيو الاكس. دونك بار بارتي نحى الاكس تولي داكور. هذاك علاش يجيك موان 1 بسونس ان موان 1 على خاطر فما بي في البي كوسينوس ان بي باش تعطي موان 1 بسونس ان وفما ان سينو موان جاي من الانتيغراسيون بار بارتي. هذاك علاش موان 1 على بسونس ان موان 1 ولا ان بلس 1 كيف تحطوا موان 1 ولا بلس 1 كيما تحب. Voilà, ça, bien sûr, ça commence à partir de 1. Heureusement que les BN n'existent pas pour n égale à 0. خاطر نقسمت على n. كان جيت في ال AN وقسمت على n. في ال A0 واحد وما في ال BN, j'ai pas besoin. Parce que les BN, naturellement, ils commencent à partir de n égale 1. Donc ça, c'est la deuxième question, calculer les coefficients. بالنسبة لي أنا سؤالات هذوما زوز obligé تعملهم ونعملهم صح. دونك انا ديجا خديت 4 على 10 في الاكزرسيس هذايا ولا 3 على 10 ومازلت ما بديت قصدتش ربي مازال الصعيب ما خلطتلوش في با لو شوا. والسؤال اللي بعده بالسيف عليك تعمل فهميش. اما 3 سؤالات الاولانيين سون دي كلاسيك tu vas trouver tout le temps. Tu n'as pas le droit باش تعملهم غلطين وما تقوليش غلطت في الكالكول ونسيت موان على بسونس ان. هذيك الله غالب عليا وعليك خاطر هذيك بالنسبه لي انا حيات من الباك هذو كالكول انتيغرال كوسينوس وسينوس وانتيغراسيون بار بارتي وتريغونومتري ودرا شنو. Tu n'as pas le droit de faire faux. Donc هذو مش متحسبوش عليا انا صعيب ولا كالكول هذاك تحسب عليك انت. داكور tu es obligé de faire ça correct sinon ما نجمش نحكي معاك انا كي نقول لك جو تو غارانتي ان 12 في ان دي اس بالحاجات السهلين انا هذو نحسبهم السهلين انت tu n'as pas le choix tu es obligé de les faire. Donc السؤال اللي بعده obligé une fois لوجدنا الكوفيسيون دو فوريي ونعرفوا لا سيري دو فوريي elle converge vers quoi. اول حاجه نعملوها نكتبوا السيري دو فوريي شنو هي. سي كوا لا سيري دو فوريي نتاع الفونكسيون هي SF de x اللي نعرفوها هي لا سيري دو فوريي. Elle vaut combien? وإحنا شو نقولوا في الكور؟ en général الريزلتا نتاع الكور شو يقول؟ SF de x vaut combien؟ هاي وين؟ D'abord, ils somme des b من ال n égale à 1 plus l'infini نتاع les bn fois sinus n oméga x. Pourquoi? Parce qu'il n'y a pas de AN. D'accord? وانت كان تحب vraiment tu n'es pas sûr من الكالكول نتاعك ولا حاجه ما يسالش حط الفورمول كلها A0 sur 2 plus la somme des AN cosinus plus la somme des BN sinus. Tu vas avoir un 0,25 parce que tu connais la formule. ولا تحط طول السينوس وتاخذ 0,5 فرد مره ولا تاخذ زوز تعبيد 0,25 selon انت متاكد من الكالكول نتاعك ولا لا. D'accord? Écrivez-moi les choses نحب نلقى على شنو النوت. Donc السينوس elle vaut
somme السيري فوريال فوا لا somme des sinus هكا على خاطر هنا ما عندناش دي ان دونك انا با دو كوسينوس والاوميغا فوا اي سا فو جي دو اكس. علاش كتبت ايغال جي دو اكس؟ شكون يجي؟ جي هي نتاع ديريكلي. انا جو سي كو سيت سيري converge vers g de x quel que soit x en r. فما حاجه ما فسرتها لكمش او تفكرتوا ما تابيتهاش خاطر انا نقول مره كونفيرج ومره نقول ايغال. نحب نفسر لكم هي كونفيرج وايغال سي لا ميم شوز. بغيتوا نكتبها وانا بعثها لكم بعثين نقراوها هكا هاو. شو مثلا جو نوت جو برون نوت. علاش لا اش معناها somme de fn de x égale f de x. ça veut dire converge en fait. نعم مادام ربي حتى في بارسيفال نعملوا ايغال. اي ايغال. حتى نفسر لك علاش كي نقول كونفيرج معناها تو نبعث لك بتيت ريمارك باسكو جو اوبليي دو ليكرير. نسيتو السؤال تو كي وصلني لي تفكرت السؤال. تو جينا نبعث لكم حاجه ريديجي مع كي نبعث لكم الكور هذايا في البلاتفورم. اتو نزيدكم تحته اون بارتي بور vous expliquer علاش نحط ايغال وما نكتبش كونفيرج. سي لا ميم شوز هي. pourquoi j'ai le droit de dire égal. مش على خاطر الليميت هي. نعم مش على خاطر الليميت هي معناها هذاك خاطر هي ليميت. خاطر كي نكتب بلوس لانفيني ça veut dire une limite. Mais je veux l'expliquer pour les gens qui ont comme une petite confusion في الحكايه هذه. D'accord, si vous n'avez pas trop mieux. معناها ماهوش abuse, c'est vraiment égal. D'accord, je suis pas en train d'exagérer, c'est vraiment égal à ça. Il faut juste expliquer علاش عندي الحق نكتب هكا وهكا. هاو انا بعث لكم في اخر الكور هذايا علاش عندي الحق. باهي donc égal à g de x d'après Dirichlet. Donc tout ce que j'ai à faire c'est نخزر شعطاني هو série. Donc نكتب هذا ديما في اي exercice une fois لواش لي كومسيون نكتب السيري فوريه ونكتبها égal à quoi d'après Dirichlet en utilisant premièrement et deuxièmement. توا باش نخزر لي سيري اللي يعطيهم لي ليكزيرسيس ونقول توا شنو هو لو شوا لو بون شوا نتاع اكس باش نلقى السيري اللي يحب عليه. دونك توا حطيت لونيت ماتيماتيك نقول لازمني النظر نتاعي الماتيماتيك يكون قوي شوي. انا نحب نلقى موان 1 لا بويسونس ان sur 2n plus 1. وقدامكم السيري غادي نتبعوا معايا ولا السيري اللي يحب عليها ليكزيرسيس هي la somme de n allant de 0 à l'infini de moins 1 à la puissance n sur 2n plus 1. اللي باش يجلب انتباهي في السيري هذه هو 2n plus 1 في الدينوميناتور. موان 1 ما تقولش موان 1 بويسونس n هي عندي موان 1 بويسونس n اما سور n وهو يحب يخلي كان لي 2n plus 1. معناها انا لازمني نختار سينوس نختار اكس باش السينوس في لي بير يولي صفر وفي لي زامبير يقعد. داكوغ هذا الحل الوحيد اللي عندي باش في الدينوميناتور يولي عندي 2n plus 1 برك. ما عنديش الان الكل عندي كان لي زامبير. دونك حسب رايكم شكون الاكس باش لي سينوس نتاع 2n كيبداو n اي بير 2p معناها يعطي صفر والسينوس نتاع 2p plus 1 ما يعطيش صفر لازم يقعد. باش نختار اكس يصير بي سور 2. داكوغ سور 2 ça il faut وحدك تطلع شنو لا بون فالور. هذيك خدمتك انت كي تاخذ x égale بي سور 2 كان ال n égale 2p تولي 2p بي سور 2 معناها p بي دونك سينوس p بي تولي صفر وفي 2p plus 1 تولي سينوس 2p plus 1p اللي هي موان 1 بويسونس p. دونك هنا تو سكو جي في سي عوضت n par 2p plus 1 فوق اللوطه وعوضت سينوس 2p plus 1p par moins 1 بويسونس p. D'accord. Et ça donne égal g de x ونرجع g de pi sur 2 قداش égal pi sur 2. donc pi sur 2 هذه c'est g de pi sur 2. donc juste عوضت الكتيبه هذه الكل حطيت x égal pi sur 2 عوضت les choses par leur valeur. mais pi sur 2 نفيق بها وحدي malheureusement on peut pas vous aider à trouver la bonne valeur. c'est à vous de la trouver. D'accord. donc on trouve ce calcul là. évidemment هذه باش تولي moins 1 à puissance 2p donc هذه باش تولي 1 نح و2 هذه باش تخرج لبرا donc moins 1 à la puissance p sur 2p plus 1 كدو اللي خارج لبرا نقسم عليها وتولي ايغال ا بي سور 4. وهنا نرجع للغمارك اللي عملتها انا في التي الاولاني بالكل. اول تيرم نتاع علاش بي تبدا من الزيرو الساعه علاش كانت ا ولات زيرو علاش ان كانت ا ولات بي ايغال زيرو كيفاش عرفتها بي ايغال زيرو خاطر ان ايغال 2 بي بلس ا. اي دونك فنكمل فسالي juste un chemin p plus 1 égale 1, donc p égale 0, أول terme. Donc toi les soldes de 0 à l'infini. Alors نرجع تو الرمارك عملتها في التدي الأولاني. السيني نتاع السوم هذيا هو السيني نتاع son premier terme. Le premier terme نتاع السوم هذيا قداش؟ pour p égale 0 اش عندي؟ moins 1 à la puissance 0 sur 2 fois 0 plus 1 معناها 1. donc positif. donc il faut absolument que le calcul يعطيني un signe positif. هنا كان لقيت moi أنا فقت بروحي عندي غلطة في حاجة quelque part عملت غلطة نتاع سين. d'accord. donc cette somme est positive ça me rassure لأن عندي أمل باش الخدمة نتاعي تكون صحيحة.
باهي تو يحب يعمل السوم دو 1 سور ان كاري. يحب هو عنده هنا 1 سور ان باك سيري فوريه ويحب يردها ان كاري. حاجه برك ترد لنا لي كوفيسيون او كاري اللي هي شكون؟ بارسوفال. بارسوفال. دونك تكتب مدام لي سؤال. مدام لي سؤال. مدام علاش في السيري دو فوريه احنا كانت الصوم من واحد حتى لين بلس انفيني وبعديك تفسر الثاني حطيتها من الزيرو لبلس انفيني. انا كي خدمتها وحدي وتزدت متى وحدي فهمت حسبت بور بي ايكال زيرو حسبتها وحده وبعديك عملت الصوم من واحد لبلس انفيني. هاي صاحبتك كتب كانت تفسر لنا فيها. عاود تفسر لنا مادموزيل كي تي اون تران ديكسبليكي علاش بي زيرو ماهيش 1. عملنا شانجمون دو فاريابل الان بدلناها ب 2 بي بلس 1. اذا كان الان تبدا من 1 في السام اللي عندنا دونك البي تبدا من 0. يلزم تحط 2 بي بلس 1 ايكال 1 دونك 2 بي ايكال 0 دونك بي ايكال 0. داكور سي ان شانجمون دو فاريابل. هذاك علاش بي ولات 0. ميرسي. ايوا هو العكس. كان انا حطيت لك 1 هنا راني صعبتها عليك. كان حطيت لك 1 يلزمك تحسب السوم هذه موان لو بروميير تيرم. دونك نجم راني نعملها تري سوفون في الاكزامان هذا باش نشوف شكون هي. انا ما نقولكش لوج لا سوم دو 0 لانفيني نقول لك لوج لا سوم دو 1 لانفيني. انت تنجم تطلعوا هي 0 لانفيني بعد كي نحب انا ال 1 لانفيني تحط لي بي سور 4 موان 1. راني قلت لكم اوكي انا قلت باش ما تقولوش ما قالتش. ما والله لهين بيك يا مدام والله. والله شنو؟ لهين بيك. ايوه هاني انا في الاكزامان نحب نثبت لهين بيا ولا لا. انا في الاكزامان باش نحطها لكش من الزيرو باش نحطها لك من 1 ولا من 2 ولا تو نعمل لك منين يضر باش انت توريني اللي انت تعرف تعمل شغل فاريابل وتعرف تزيد تيرم وتنقص تيرم جوستومون. داكور كوم سالي نحط له 20 نحط له 20 على الجدار. ما كاينش هيك النصين هذوكم تاع تلهيبيه وما تغيبش خاطر هذوما الكل ما عندكمش في الكور. اللي ياخذ الكور برك ويقراه ولا ياخذ الكوريجي برك ويقراه هذا الكل ما عندوش مش مكتوب. هذيا ما تنجم تعرفوا كان كي تحضر وتسمع. بي اوكي allez passons. donc نمشيو لبارسيفال. بارسيفال تقول لا سوم دي ا 0 كاري سور 2 بلس ا ان كاري بلس بي ان كاري. هنا عندي كان البي ان كاري دونك هذه عملتها او كاري دونك لو موان 1 لا بيسونس ان موان 1 يتنحى تولي 4 سور ان كاري ايكال 1 سور بي لانتيغرال دو موان بي ا بي اكس كاري دي اكس. علاش انتيغريت من موان بي ا بي الوغ في الكور نقول لانتيغرال دو 0 ا تي. علاش جي با انتيغري دو 0 ا 2 بي هنا كيما الكور. الكور il intègre de 0 à 2 pi. الكور يقول 2 sur t l'intégrale de 0 à t ولا لا؟ انا عملتش كيف انا عملت 1 sur pi 2 sur t بالحق اما حطيتش l'intégrale de 0 à 2 pi حطيت l'intégrale de moins pi à pi. علاش عندي الحق البريود نتاعنا من خاطر لا خاطر فونكسيون الفونكسيون بيريوديك ولا دونك لا فونكسيون دو بي بيريوديك دونك j'intègre de 0 à t ولا de moins t sur 2 t sur 2 ولا de t à 2 t. المهم j'intègre sur un intervalle طوله 2 pi دونك انا اخترت ننتقل على موان بي بي. علاش؟ خاطر الاكسبريسيون نفسها بنعوض اف دو اكس بار اكس. انا كي تحط لي الانتيغرال دو 0 كان كتبت انت دو 0 دو بي اف دو اكس او كاري دي اكس باش تعوضها اف دو اكس في الزيرو دو بي. في الزيرو بي تعرفها اكس في البي دو بي ما تعرفهاش قداش. داكور دونك ولو الكور يقول الانتيغرال دو 0 ا تي اف دو اكس او كاري دي اكس انا نقول elle est périodique donc نختار l'intervalle puisque اي intervalle de longueur pi de pi de longueur t في la définition de la fonction نعرفها. هذاك علاش اخترت دو موان بي بي. دو بالكم هذه غلطه ديما تزيدوا فيها تحطوا 0 دو بي وتعوضوا اف دو اكس بار اكس كوميم سا tu n'as pas le droit c'est faux. مادام كنحطوا 0 للبي ونقسموها على زوز نعملوا معناتها من 0 للبي نحطوا اف ومن البي للدو بي زاد نحطوا اف هي بيريوديك. هي اما اف يمكن تطلعها البو كومبيان الاف دو اكس 0 ممكن نرجع للتصوير مثلا دقيقه نرجع. تو هنا في الزيرو بي اف دو اكس الفو اكس وهنا في البي دو بي اف دو اكس الفو كوا. سي كوا ليكواسيون سي دوات لا ولا شكون ينجم يقول لي ليكواسيون تاع الدروات هذه قد ايه؟ سهله راه ا اكس بلس بي elle s'annule en 2 pi ou en pi elle vaut moins pi. اكس donc موان elle vaut combien l'équation هذه؟ اكس موان دو بي elle vaut 2 pi. l'équation تاع الطرف هذه قداش هي الفونكسيون اف هنا اسمها؟ اكس X موان moins 2 pi. اسمها x moins 2 pi. علاش اسمها x moins 2 pi؟ خاطر quand x égale 2 pi اسمها تكون 0 et quand x اسمها pi
يلزمها تكون بي موان دو بي ايكال موان بي. دونك كان تحب تكتب دو 0 ا دو بي كيما قال صاحبكم يلزمك في البارتي 0 بي تعوض اف دو اكس بار اكس والبارتي بي دو بي تعوض اف دو اكس بار اكس موان دو بي. داكوغ انا اش لازمني باسكو عندي هنا وحده كيفها بالضبط واسمها اكس وين نلوج في الاكس موان دو بي هذيك وشوف نعرف الاول نشوف ما نعرفش. داكوغ دونك سي با لا tu peux décider ديما تحب 0 دو بي على روحك. اما دون سو كالا لازم تلوج لا ديفينيسيون دو لا فونكسيون في لو بتي بو دو لانترفال هذاك اللي انت ما عندكش. دونك انا بور ايفيتي تكسير وي ديزولي كمل سوري. مي سي قول لي انت لا انت سي بلوز امبورطون قول. ميرسي. جو نقول لك مدام بارسفال بالله الباغيتي ما تنجمش تعاوننا في حد شيء فيها. لا تنجم بيان سور نجم تعاون داكوغ مي ا كونديسيون tu intègres sur moins pi pi. معناها هنا كنت نجم نقول سي دو فوا لانتيغرال اونتر 0 و بي. خاطر كون اف اي بير اف كاري نتاعها تقعد بير وكون اف اي بير اف كاري تقعد ان بير. اوكي ميرسي تقعد بير يعني معناها كو سوا فونكسيون بير ولا ان بير لو كاري نتاعها ديما بير. دونك كي تحط لانتيغرال دو موان بي ا بي تولي دو فوا لانتيغرال دو 0 ا بي. نجم اسهل وسهلين. صاحبتكم قالت لي مش نكسر راسي انا عشان تاخذي من 0 بي برك en me disant que la fonction f de x au carré est paire. C'est vrai, tu as raison. C'est encore plus facile que ce que je voulais faire moi. Mais c'est une occasion où je fais certaines commandes. Donc avec علاش اخترت moins pi pi وعوضت f par sa valeur و j'ai intégré. Donc نهز توا 4 من غادي نولي لي pi carré sur 6. يلزمني نلقى pi carré sur 6 مش somme de 1 sur n carré. كل اكزرسيس يعطيها لي حاجه. انا عرفتها pi carré sur 6 من الاكزرسيس اللي فاتوا. Donc quel que soit ce que je mets, يلزمني نلقى pi carré sur 6. D'ailleurs, c'est comme ça que j'ai mal choisi l'intervalle. Car start au 0 de pi, ou x carré quand même, alors que je pi carré sur 6. Donc, somme de 1 sur n carré, dit ma pi carré sur 6, quel que soit l'exercice. Okay? Jusque-là, c'est du classique. Jusque-là, vous devez absolument savoir faire ce genre de choses. Les difficultés, vous m'amenez d'abord. Est-ce que B est ou les mêmes termes ou la terme? Oui, je peux remplacer f par sa valeur. Quel est le choix du banc X? Ce sont les choses que je dois apprendre, mais ça reste du classique. Alors maintenant, on va passer à donc le reste de l'exercice, c'est des choses nouvelles qui font de l'exercice un bon examen. Oui, mademoiselle. كي نخدمو بارسيفال ما نخدموش هيك الكونديسيون نيسيسير اللي كتبناها في الكور تاع ليميت دو ا ان يا ليميت دو بي ان يا سي ان يا زيرو. لا هي ماهيش كونديسيون نيسيسير. هي ما اي معناها سي اون كونسيكونس على خاطر بيرسيفال صحيح. على خاطر بيرسيفال صحيح كان انا معناها عندي لا بروف دو بيرسيفال ومتاكده لي بيرسيفال اي ان بون تيوريم. سا فو دير كو لي كوفيسيون ا ان اي بي ان ما ينجموا يكونوا كان يتون فير زيرو. سي اون كونسيكونس دو بيرسيفال. فهمتك داكور. باش تعمل انت دونك هذيك تثبتهم فات هنا كي لوجت لي ا ان و بي ان ثبت كل ا ان و بي ان لوجتهم سا طون بيان فير زيرو. تو ني با اوبليجي دو لي ميتر بيرسيفال. سي فري برشا عباد يحطوا لي ثبتوها قبل. On a bien ça, donc on peut appliquer Parseval. Non, c'est pas ça. Parseval, tabaca quand la fonction est L2. Quand la fonction appartient L de T de R, Parseval est vrai. Et j'écris les formules. Conséquence à Parseval, les coefficients sont obligés de tendre tous vers 0. Alors, les sommes de 1, il y a la somme de 1 sur 2P plus A au carré. Il y a la somme des impaires au carré. C'est nous, mais donc, مش 1 sur n carré, mais la somme juste des impaires au carré. Ça, c'est une astuce classique. نشوفوها peut-être أول مرة متى وبعد نستانسوا بها. Ce que j'ai fait, la somme de 1 sur n carré اللي فيها نعرفها pi carré sur 6 وقسمتها les paires وحدهم ولي impaires وحدهم. Donc قسمتها n égale 2p وحدهم و n égale 2p plus a وحدهم. وهنا عندي difficulté هي بيدها. Quand les nombres sont impairs, le p commence à partir de 0 et quand le nombre est pair, le p commence à partir de 1. خاطر أول nombre impair n égale 1 معناها 2p plus 1 égale 1 معناها p égale 0. أما par contre أول nombre pair ماهوش صفر هنا. أول nombre pair هو 2. Donc 2p égale 2 معناها p égale 1. Donc je divise la somme de 1 sur n carré en une somme paire et une somme impaire. أما أنا السؤال نتاعي هو هذه قداش؟ بهذه نعرفها p carré sur 6 وهذه نعرفها. La somme des paires نعرفها هذه. هذا نحشي بهذه لو نكون نتاعي. هذه نعرفها. اسكو نعرف هذه؟ مادام كاينها 1 sur n carré نخرجوا الكاتر معناها. صحيح. tout ce qu'on a à faire c'est نخرجوا الكاتر برا. هذيك 2 au carré c'est 1 quart لبرا وتقعد لك la somme des 1 plus 1 sur p carré plus la somme des impaires. والsomme اسمها 1 sur p carré ولا 1 sur n carré c'est la même somme. Donc somme هذه اللي لوش عليها l'exercice c'est quoi? C'est هذه moins هذه donc 3 quarts. La somme de 1 sur n carré اللي هي p carré sur 6. Donc la somme des impaires
هي بي كاري sur 8. D'accord? Donc ça veut dire que le somme des n carrés أكثرها impair. C'est l'impair اللي ياخذوا la plus grosse part. ياخذوا les 3 quarts تاخذهم les impairs وال 1 quart تاخذهم les pairs. C'est les impairs qui dominent la somme des 1 sur n carré. Donc la somme des 1 sur 2p plus 1 carré ديما هذيك هي l'astuce نتاعها. ونجم نعملوا العكس. انا نجم في اكزرسيس نلقى السوم هيك ونقول لك هكا لقيت هذه on déduire la somme des 1 sur n carré. D'accord? Donc on peut faire cet exercice-là dans les deux sens. يا اما نعطيك somme des 1 sur n carré ونقول لك لو somme des impairs والا ديريكلي يخرج لك la somme des impairs برك ونقول لك انت توك لقيت la somme des impairs لوج لي la somme نتاع الناس الكل. Donc tu divises en deux وتولي 5 كار تولي voilà c'est ça هذه بلس هذه 1 quart هذه بلس هذه تعطيك. D'accord? Donc 4 tiers. Ok, هذا السؤال الأول. توا يحب puis la somme des moins 1 à la puissance n sur n carré. كيف باش نقسمها pair و impair. كي جماعة البير ما عادش عندهم moins sur 2p carré وجماعة البير يولي عندهم moins. Alors qu'est-ce que je fais؟ نخرج ال 1 quart من الأولى ونخرج سيني moins من الثانية. تقعد لي السوم دي 1 sur p carré نعرفها p carré sur 6 وتدخل لي السوم الثانية اللي تو كنت نحسب فيها p carré sur 8 نطرحهم لبعضهم وتجيني موان بي كاري سور 12 بالضبط كيما عملنا في الاكزرسيس. ما نعرفش انه قداش يلزم لا سوم دي موان 1 على بيسونس ان سور ان كاري تطلع نيجاتيف خاطر لو بروميير نتاعها نيجاتيف اي ال فو موان بي كاري سور 12. سي كيلكو شوز que j'ai déjà calculé dans un autre exercice. Je dois trouver le même résultat que l'autre exercice. D'accord? Donc vous voyez, il y a toujours cette deuxième question من النوع هذايا معناها فما دي سيري نلقاهم ديريكلي وكونسيكونس نتاعهم نلقاو دوتر سيري liées à ces séries-là. كل مرة كيفاش اللي هما ديما تلقى فيهم اون ديدوير. لو السوم هذيا ما يقولكش اون ديدوير كالكولي لا سوم معناها يحبك طبق ديريكلي ولا بارسوفال. اون ديدوير معناها لي سيري هذوك اللي عملتهم ديريكلي وبارسوفال طلع منهم دي سيري جدد. هذايا البوتي 4 نتاع ليكزرسيس. باهي توا البوتي 5 اللي هو عندي انا اهم سؤال في ليكزرسيس هذا هو لا كيسيون بوتي 5. D'accord? C'est la vraie question de l'exercice la plus importante pour moi. بيلوج l'intégrale تاع log de 1 plus x sur x dx. باهي اش نقول c'est 1 sur 1 plus x انا نعرفها هي c'est la somme de n allant de 0 à l'infini de moins x à la puissance n pour module de x inférieur à 1. علاش منين جبتها الخرافه هذه نتاعي؟ جيومتريك série géométrique ou la suite géométrique, somme d'une suite géométrique pour module de x inférieur. Allez, module de x inférieur à 1, je trouve la somme converge, c'est une somme infinie. D'accord? Donc, car série géométrique de raison moins x. Mais je vais déduire log de 1 plus x. Comment je vais la déduire log de 1 plus x à partir de celle-là? J'ai alerte log de 1 plus x. J'ai alerte 1 sur 1 plus x, log de 1 plus x. Dérivé. هذه كان ديريفيها تطلع هذه دونك هذه شو نعملها؟ je vais intégrer. Je vais prendre cette somme là et je vais l'intégrer. D'accord? Quand j'intègre cette somme là, je تولي la somme de moins 1 à la puissance n xn plus 1 sur n plus 1 plus une constante. D'accord? Alors la constante باش نطلعها نعوض x par 0 تولي log de 1 égale la somme x à la puissance 0 تعطيني 0 donc log de 1 تعطيني égale constante donc la constante vaut 0. دونك هذا الكل عملته علاش؟ خاطر انا نقول ماكش اوبليجي باش تكون تتفكر شنو هي هذا ديفلوبمون ليميتي نتاع لوج دو 1 بلس 6 راهو وفازيناج دو 0. اما انا نقول بلاش مش الناس الكل تتفكر ديفلوبمون ليميتي نتاع لوج دو 1 بلس 6 وهذا جو بو كومبروندر. اما ما عندكش الحق ما تفكرش سيري جيومتريك غتعاودنيها السنه. دونك حتى كان نسيت ديفلوبمون نتاع لوج دو 1 بلس 6 تنجم تحطو طول تنجم تقول لي طول جو سي كو لوج دو 1 بلس 6 سيت سيري لا جاكسبت وتنجم تعاود توريها خاطر انت ناسيها à partir de la série géométrique. Donc, dans la série géométrique, j'intègre dans le log. D'accord? Donc, اش عندي هو كيقول لي لا وج l'intégrale de 0,1 de log de 1 plus x dx نمشي نعوض log de 1 plus x série géométrique. علاش خممتش نعوض log de 1 plus x بين سيري؟ يعني من جاتني الفكره خاطر هو يحب l'intégrale égale une somme. Donc, يلزم ينظهر somme quelque part. Donc, يلزم يدخلني الردو somme باش تخرج لي somme في الريزولتا خاطر هو يحب montrer que l'intégrale égale une somme. Donc, ils aiment يظهر somme, donc ils aiment يعوض log de 1 plus x par une somme, j'ai pas le choix. Donc, عوض log de 1 plus x par une somme, علاش هنا xn وهنا xn plus 1 شنو عملت؟ à cause de quoi تنحى كعب؟ علاش هذه xn وهذه ولا xn قاسمين على x خاطر قاسمين على x وكهو مش علم كبير. D'accord? Donc, cette somme هذه قسمت الكعبة x نقصت لي n plus 1. باهي توا je veux intégrer cette quantité là.
est-ce que هنا علاش ما عملتش convergence uniforme وحكايات خاطر ماهيش intégrale راهي juste primitive ما فماش intégrale de 0 à 1 ولا de A à B ça c'est une primitive donc j'ai rien à justifier je fais la primitive de ça je fais la primitive على روحي هنا par contre نحب نبدل نحب نخرج السوم لبرا نحب نوري اللوغ هذا ايغال اون سوم دونك نحب السوم تجي قبل الانتيغرال داكوغ اسكو جي الدروا دو شونجي السوم اي انتيغرال نو خاطر الكور يقول لي مش ديما الكور شو يقول لي خذ الداخلاني هذا سميه اف ان دو اكس هاني سميته اف ان دو اكس اللي هو موان il est contenu sur l'intervalle 0 1 d'accord il faut montrer que quoi شنو يلزمني باش نجم نبدل البلايص نتاع السوم والانتيغرال الكور شو يقول Convergence uniforme. Le somme de Fn converge uniformément sur l'intervalle 0,1 pour pouvoir permuter le signe somme et le signe intégral. Sinon, ما عندكش الحق. Donc هنا تلقى روحك تعطي exercice تاع convergence uniforme في وسط فوريي ماهوش ديريكلي. داكوغ هذاك علاش سالوني يلزمنا الكونفيرجنس يونيفورم ديفينيسيون وابيل وكل ولو ديريكلي يعمل كونفيرجنس يونيفورم قلت لهم اي خاطر راهو ليكزارسيس ينجم يجبد لك كونفيرجنس يونيفورم وحده. المره اللي فاتت شفناها في ليكزارسيس نتاع الديريفي حقينا كونفيرجنس يونيفورم exercice avant-dernier de la série 1. هاي مرة أخرى في un examen on se sent obligé de montrer une convergence uniforme. On va appliquer هنا. Qu'est-ce qu'on va appliquer puisque la série fait à moins 1 à la puissance n de شنو شوف نتاع pour choisir convergence uniforme. Abel. Abel uniforme ولا Abel 2 كتلقى moins 1 à la puissance n وكل شيء hop طول Abel. Donc شوف باش ناخذ un de x شوف باش ناخذ الفونكسيون الأولى. X puissance n sur n plus 1. l'eau x à la puissance n sur n plus 1. Elle est positive, حد ما عنده شك. نحسب un plus 1 moins un نلقاها négatif, donc la fonction, la suite est décroissante. D'accord? ونحسب الليميت نتاع السوب نتاعها، السوب نتاعها قداش؟ بحق نحدد فالور ابسوليو ما نسيت مش مشكل. السوب نتاعها قداش في الانترفال 0 1 سوب سور كوا؟ سور اكس. اكبر اكس مش اكبر ان. داكوغ؟ اكبر اكس هو 1 ولو الانترفال محلول في الان مي اكبر اكس هو 1 كوميم خاصة سوب. دونك اكبر فالور هي 1 سور ان بلس 1 وكان نعمل ليميت نتاع ان 1 سور ان بلس 1 نلقاها 0. هذوما لي 3 كونديسيون نتاع ا بي. La suite doit être positive, la suite doit être décroissante et le sub sur x doit tendre vers 0 lorsque n tend vers l'infini. C'est الشرط الأول نتاع la première suite d'A B. La deuxième suite, قاعدة لها كان moins à la puissance n. Je dois prendre la somme de 0 à grand n de la deuxième suite. هنا نقص moins 1, كعبة moins 1 ناحية. طيب نصلح لكم. Okay. Donc, la somme des moins 1 à la puissance n, elle est plus petite que 1. علاش؟ خاطر هي يا صفر يا واحد. يا اما سي ان نومبر بير وحده moins 1 plus 1 moins 1 plus 1 moins 1 plus 1 un nombre pair والا فما كعبه زايده الكعبه دي dépend ni de n ni de x. هذاك يحب الابل يونيفورم. دونك الكونكلوزيون شنو هي؟ نعمل هذوما حاجات هذوما الكل شنو نقول؟ دونك qu'est-ce que je viens de démontrer avec tout ça? La convergence uniforme, sur la somme de l'FN. Sur quel intervalle? Sur 0,1. L'intervalle est sur ça. Donc sur l'intervalle 0,1. Donc converge uniformément sur 0,1. Donc توا عندي الحق نعود نقول l'intégrale de la somme نقول égale somme de l'intégrale. بدل بلايص somme. Donc l'égalité هذه فيها برشا خدمه باش تبدل بالintégrale de la somme. السوم de l'intégrale عملنا ابيل بكل. Une fois عملنا ابيل وعندنا الحق نبدلوا البلايص توا تحط l'intégrale قدام السوم. تعمل البريميتيف نتاعك. Donc c'est xn que tu dois intégrer. Je fais xn plus 1 sur n plus 1. Et j'ai fait le calcul, j'ai juste هنا بدلت السوم باش نحط لكش n plus 1 au carré. عملت شغل فاريبل عود n de 0 à l'infini عملت n de 1 à l'infini وحطيت n carré. C'est n plus 1 par n. Donc هو علاش عملت لك هكا باش انت ترى السوم de 1 sur n carré نتاعك اللي عملتها قبل moins 1 à la puissance n sur n carré انت جا حسبها. Pour juste te faire rappeler ce que tu as déjà calculé. Mais signe moins, à la khâtre, il n'est moins 1 à la puissance n, mais moins 1 à la puissance n moins 1. L'autre signe moins va venir de la primitive, de ça. Donc, on va avoir pi carré sur 12 en faisant le calcul. D'accord? Ça, c'est la question la plus importante. D'ailleurs, il ne même pas montrer que ça vaut moins la somme de moins 1 à la puissance n carré. C'est ce que j'ai fait. moins n خرجوا لبرا تولي لي moins la somme de moins 1 à la puissance n sur n carré اللي هي moins pi carré sur 12 خاطر moins 1 à la puissance n sur n carré حسبناها.
اوكي دونك نتعداو توا للسؤال من بعد اللي هو مكتوب هنا غلطه انتم مكتوبين عندكم باغ شونجمون دو فاريابل. انا في الاكزامان نتاعي مكتوب ا ليد دون انتيغراسيون باغ بارتي مونطري كو، ما نعرفش علاش تبدل الشونجمون دو فاريابل في اللي بعثته لكم. دونك en fait pour prendre ce voilà l'examen يقول لك على الانتيغراسيون باغ بارتي ما تخافش، خاطر هنا نخاف ما تجيش في بالك جوستومون وتدخل في الشونجمون دو فاريابل وتدخل بعدك. دونك جو تو دي في انتيغراسيون باغ بارتي، تاخذ هذيا تعمل لها انتيغراسيون باغ بارتي. Tu obtiens ça, donc le log de 1 plus x, toi les 1 sur x plus 1, 1 sur x, toi les, ou le 1 sur x plus 1, toi les log de 1 plus x, c'est l'intégrale, la quantité elle vaut 0, en 1 elle vaut 0 et en 0 elle vaut 0, mais la limite en 0 ils aiment choisir, allez, limite en 0 de ln de x plus 1, هي واحدة moins l'infini, واحدة 0, حقا forme indéterminée, donc tu as un choix de développement limité, تعوض log de x par x, d'accord, en 0. ولا log de 1 plus x servi par x en 0 والوقت تقول نعرف من الباك que x log de x en 0 ça vaut 0. D'accord, donc là tu montres que la limite en 0 vaut 0, la limite en 1 ظهر à 0, log de 1 fois log de 2, donc c'est 0. En 0 il faut justifier pourquoi la limite en 0 بالديفلوبمون limité pour log de ولا بالايكيفالون log de 1 plus x équivalent à x en 0, donc c'est la limite en 0 de x log de x qui vaut 0. كان moins l'intégrale هذه elle vaut pi sur 2, pi carré sur 12, ben moins, toi les moins pi carré sur 12. هذا السؤال اللي بعد احنا توا ديجا on est en 6e. Oui. مدام لدي لازم نريزوما. ليه كاين سهلين. معناها جيومتريك log de 1 plus x cosinus sinus كعبتين معناها باش sinus x équivalent à x sinus cosinus x équivalent à moins x2 sur 2 ساعات تستحقوا في الكالكول de la limite. Mais vraiment, l'exponentielle x égale 1 plus x, les trucs de base. C'est linéaire. D'accord? Et on les utilise rarement في الليميت هكا. ولو حتى هذوما نجم خساره ماناش اون كلاس. لو جيت في سالتني السؤال هذا راني وريتك مش كيما علمتك في الفورمول تريكونومتريك ما غير تحفظ. ما انا في الديفلوبمون ليميتي حاجتي بزوز برك. احفظهم. هي السيري جيومتريك والاكسبونونسيال. كان نعرف السيري جيومتريك والاكسبونونسيال نجم نطلع الاخرين كل وحدي من غير ما نحفظ حتى كعب. داكور مي سا بون نحاول نكتبهم لكم بدقيقه نحط بعد لكم مع الكونفيرجونت نبعث لكم كيفاش تطلع ديفلوبمون ليميتي. نجاوبك على السؤال نتاعك باغ اكري. دونك ما يلزمكش تحفظهم، يلزمك تكون عندك اساس باش تطلعهم كان استحقيتهم. باهي توا نرجع توا تلقاه في الكور هذايا في اخر الكور تو نكتبوا العشيه ونبعث لكم كور بلو ريش. دونك بربي اقراو الكور هذايا بالذات اقراو خاطر لا سويت نتاعو ما يمكنش عليها مكتوبه بعد. مادام تقعد تطبي فيه كل مره تنجم حتى تكتبوا بالستيلو وتصوروا لنا معناها خاطر برشا باش خاطر نقول انا فرصه باش نكتب ماني انا جو موبليج ماني بخل منكم انا كان نخلي روحي تو نكتب شيء وانا كوري كم موش مكتوب حتى بقعه سيرتو لي زيكزارسيس مش مخدومين معناها كل مره نقعد نلوج عليهم منين نقول فرصه بربي خلينا نكتب الحاجات كم سا بتيتر دون 10 ans نعمل شي فاسيكول دونك جو سي كو شو با اوبليجي مي انا نحب نكتب باش تقعد لي انا حاجه مكتوبه انا اون فوا بور توت دونك انا نكتب ونحطه لكم ça m'oblige à travailler. Bon ولو انا راهو في الدار قالوا لي عمرنا رانيك تخدم قد سنه يقولوا لي عمري راوني قاعده في البيرو قعدت سنه في البيرو وين نخدم. D'habitude je fais pas ça, j'improvise كي نجي نقرر. Mais bon ça me fait du bien d'avoir archive numérique. Alors donc نرجعوا والكا اللي يحب عليها كمان الاي نتاعو توا عطاك l'intégrale de 0 à 1 de ln de x sur 1 moins x2. يحب يوري k égale i plus j sur 2 وعطاه j هكا قدامه. دونك شو عملت؟ قلت 1 moins x2 عندي سيني موا هنا 1 moins x fois 1 plus x كاتبه x moins 1 هي 1 moins x 1 moins x fois 1 plus x. باهي بعد عملت ديكومبوزيسيون élément simple نتاع هذه زاد لازم نتفكروها شوي باش نعملوا ديكومبوزيسيون élément simple نتاع حاجه سهله 1 sur x moins 1 moins 1 sur x plus 1. Une fois j'ai décomposé en éléments simples, هي j والانتجرال الثانيه هي i sur 2 هنا عندي موا غلط علاش خاطر هنا غلطت في سيني موا دونك حقها بلس داكور ولي هذه كي نصلحها 1 moins x ولي i plus j sur 2 donc ça le cas il est à corriger. Donc هنا en fait il utilise l'algèbre de la première année comment il décompose en éléments simples une fraction rationnelle باش يظهر i و j نخمم فيها علاش خاطر انا نحب نقسم x plus 1 و x moins 1 كل واحد على روحه
باش الاي خد فيها كان اكس بلس 1 والجي فيها كان اكس موز 1. دونك الحل الوحيد باش هذه الاكس بلس 1 يولي وحده والاكس موز 1 يولي وحده اللي نعملها ديكومبوزيسيون ديليمون سامبل ونلقى اي بلس جي سور انسويت جي عنده log de x sur 1 moins x ويحب l'exprime en fonction de i et de k. لو فات يحب يظهر فيها الكا دونك يحب يظهر فيها الاكس او كاري. دونك باش نعمل باش نظهر الاكس او كاري باش نعمل شغل فاريابل x égale u au carré. D'accord. Donc j'ai remplacé x par u au carré, donc les log de u au carré 1 moins u au carré ou dx soit les 2 u du. Le log de u au carré c'est 2 fois log de u. Donc نخرج un autre فما 2 هذا يخرج فما 2 تاع log de u donc يخرج 4. L'intégrale de 0 à de u sur 1 moins u2 ln de u كيف نوري que u sur 1 moins u2 هو 1 moins u2 moins 1 sur 1 plus u. D'accord. هذا اللي باش يعطيني 1 sur 1 moins u2 هو الكا وال 1 sur 1 plus u هو اللي يعطيني اي. منين هذاك منين جاب الفورمول moins 4i plus 4k. D'accord. وتنجموا انتوما كان ما تجيش لبالكم القسمين هذايا ونسيت تعمل تخلي هذه واقفه هنا ما وصلت حتى لهنا. هو مش لازم عليك ولا 10 مرات نقول لك بون ما قريتكمش بروميير اني دونك ما قلت لكمش 10 مرات اللي نقريهم بروميير اني نقول لهم 20 مره. كي نقول لك مونطري حاجه ايجال حاجه تو عم جاي في التروازيام اني نعاود نقولها لك راهي تفكرش ديما نقول لك كان نحبك وقت التروازيام اني تقول لي نتفكر. كي تقول لك كو دو كونتيتي سون ايجال ويصعب عليك الكلمه نتاع واحده ايجال الاخرى تنجم تحسبهم كل واحده وحدها. احسب كا سهلها شويه احسب اي بلس جي هي هذه نجم تخدم بالتوالي معناها اي بلس جي توصل هنا وهنا تو ريديو ميم دينوميناتور وتلقى هيك. داكوغ. وهنا كيف حسبت جي عملت شغل فاريابل تو نحسب نمشي نحسب موان 4 اي بلس 4 كا نلقى هيك. هنا كون جو ريديو ميم دينوميناتور نلقى روحي هنا. دونك كي تصعب عليا نخرج من واحده ونلقى الاخرى السوليسيون اللي عندي نخليها هذيك على روحها نمشي نحسب الاخرى في سطر اخر ومن بعد نقول تيان لي دو ريزولتا سون ايغو جي تروفي لا ميم شوز. دونك مش بالستيل تعمل ديكومبوزيسيون ديليمون سامبل ومش بالسيب تخمم في الفاكتوريزاسيون هذه باش تخدم السطر هذا وحده والسطر هذا وحده تو ريدوي ميم دينوميناتور اللي هي تولي سهله من العصا تعرف تو ريدوي ميم دينوميناتور وتلقاهم هنا كيف تحسب هذه وحده وهذه وحده هنا تو ريدوي ميم دينوميناتور وتلقى هي. دونك ما تقوليش كي ما تفكرش ديكومبوزيسيون ديليمون سامبل ولا ما قريناهاش بالكدا ديكومبوزيسيون ديليمون سامبل مش لازم تقراها. احسب روحي ما قلتش ديكومبوزيسيون ديليمون سامبل احسب كل وحده وحدها وقارن تلقاهم قد كاو تو في ليكزيرسيس السؤال الاخراني تحط سيستيم قدامك تعرف الاي تعرفها قداش تعرف الكا ايجال اي بلس جي سور 2 تعرف الجي ايجال موان 4 اي بلس 4 كا. دونك تلقى سيستيم فيه دو انكونيو هما جي والكا تحسبهم تلقى كا ايجال 3 دمي اي وجي ايجال 2 زي ايجال موان بي كاري سور 6. داكوغ. Ça c'est un bon examen pour moi. كي تحبوا تتوقعوا معناها كيفاش نوع الاكزامان دي اس تاعنا معناها هكا معناها فيه une partie typiquement court évidente, une partie qui esquive des conséquences وشويه تخمام quand même. اللي انا لازم نطلعوا من par des changements de variables, par des intégrations par partie, etc., par des décompositions d'éléments simples, par des outils que j'estime pas très difficiles. J'ai eu la première année. Et après il y a une partie في l'examen اللي وقتها باش تخمم. دونك هذا كل اعملوا بالزربه واعملوا سهل خذ نصايف ساعه باش تعمل سؤالات اللي وقتها باش تخمم على 6 و 7 5 6 7 ولو 5 سهله من 5 مش سهله اما تبع الكور كمان اما 6 و 7 في الاخر كي نكمل نعمل لي كالكول كل ونوري روحي انا فاهم الكور تو باش نزيد حويجه من عندي اللي باش توري لي انا جو ريفليشي جو سوي ان بون انجينيور جو سوي ان بون يا اكسيتيرا. واضح الاولاد؟ تفاجئوا الاولاد سيء دونك ماش حد جاوب. عايمينكم مدام قاعدكم والله تصدمت مدام الديفيكولتي مدام والله الاكزرسيس 5 معناها سي با ايفيدون سورتو في كونديسيون تاع دوفوار معناها باش تجيب فيك على 10 اكزرسيس. لا باش 13 ليش 13 انت ديجا بالسؤال الاولانيين باش تاخذ 3 ولا فوق 3 والسؤال الثالث تبع الكور هذاك. دونك انت انا بالنسبه لي انا باش تعمل 1 2 3 4 فورسيمون انت محضره الاكزامان تاعك باش تعمل 1 2 3 4 داكور. وال5 اون فوا فهمت هاني عملتها لك مره معناها فهمت اللي هي تبديل انتغرال وسوم اللي انا بور موا تجي لبالك تبديل سوم وانتغرال خاطر انا قريتها تبديل سوم وانتغرال حتى في الاكزرسيس اللي عملناه اللي فيه الديريفي واللي فيه الانتغرال بدلنا سوم وانتغرال. دونك لازم يجي لبالك تبديل سوم وانتغرال معناها 5 je me dis 50% des gens vont y penser.
دونك اللي يقعد بوتيت ما تعملوش ولا ما تخرجش تعمل هو 6 و7 اي انكور تنجم ما تعملش 6 و7 تعمل بوتي بي بي ما تعملش 6 ما تعملش 7 بوتي ا ما تفلتش الكيستيون الاخرانيه اون ديدوير لي فالور دو جي اي كا سا سي اون كيستيون فاسيل الكا وجي عطاهم لك هو قداش لقاهم والاي انت جا حسبتها وقال لك الفو موان بي كاري سور 12 هذاك 1 بوان ولا 1 بوان دمي ما عندكش حق ما تاخذوش داكور دونك باش تاخذ 7 سور 10 بالنسبه لي انا ولا 6 سور 10 مش 3 سور 10 sachant que l'exercice الاخر forcément في برشا calcul il est beaucoup plus l'exercice الاخر il est calculatoire d'accord انا typiquement calculatoire peut-être الكالكول نتاعو صعيب الكالكول نتاعو طويل اما الاخر سور كله كالكول الاخر فيه des formules trigonométriques etc voilà الاخر il est forcément basé sur les calculs à fond calcul فيه des cas particuliers ما تنساش n égale à 1 ما تنساش n égale à 2 b d'accord donc فيه somme décalée بكعبه etc mais l'exercice الاخر باش يجي معاه purement calculatoire هذاك علاش انا نقول اعملوا الكالكول وي اي مادام الحقيقه معناتها انا بيرسونيلمون حسيت لي 6 و7 معناتها اسهل بياسر من فصل لي الان سور ان كاري خممت فيها باش حتى ان سور 2 بلس ان سور 2 بلس مثلا انا نجم نوحل في التروا نقعد غادي درجين لا هذيك سي ان كلاسيك هذاك سي ان كلاسيك موجود في الاكزرسيسات الكل في برشا اكزرسيسات موجودين انا عطيتك سيري دو ريفيزيون واش قلت لك تسالني هذيك سي كيسيون كلاسيك اللي تعرض يسوي تعرضك مره سي فري كل مره الاولى ما تجيش لبالك اما توا اون فوا قلتها لك مستحيل المره الجايه ما تجيش لبالك داك علاش انا بعد كي قالوا يصلحوا لنا قلت تيان سي بتيتر اون بون ايدي خاطر في دي زاسوس كلاسيك نتاع السوم دو معناها بير ولا امبير وفيه هذه تبديل السوم بالانتيغرال سي ديك ديزاسوس كلاسيك نحب نعلمهم سي بصح صلحته في الاخر معناها اي عام نقريه نكون فورسيمون صلحت ان تروك كي ريسومبل ا سا كومين لا دون لو ميم اسبري دونك تولي تجي لبالك ما تخافش من هذه معناها سي دو ديجا فو ça c'est forcément du déjà vu ce qui n'est pas déjà vu c'est le petit 6 ou le petit 7 ça وقتها باش تخمم وقتها باش توريني ce que tu sais والباك جراوند بتاعك ريش ولا لا تعرف الدوكمون ليميتي تعرف الديكومبوزيسيون ديليمون سامبل سا كاني سو اون تران تيستي فكر من البروميير اني داكور جو قريتها جات البروميير اني مدام مي لي بازي سور لو وي مدام معناتها باش يجونا دو زيكزارسيس واحد معناتها سيري فوريي بور والاخر بين كونفيرجونس وسيري فوريي هكا فورسيمون انا تو ما حفرتش في الزمان اما ينجم يكون كان هكا واحد سيري فوريي بور في برشا كالكول وفي دي اسوس دو كالكول في دي كا بارتيكولير وترد به هذاك علاش خليوش الكالكول نهار الاكزامان انت كان تغلط في الكالكول دونك تو رات اكزرسيس كالكولاتوار خاطر غلطت في موان وغلطت في كا بارتيكولير ودرا شنو وبعد الاكزرسيس تيوريك يبدا صعيب شويه انه مش نجيبها النوت وذاك علاش صحابك نتاع عملاو يقول لك الاكزامان صعيب الاكزامان مش صعيب هما ناقصين الخدمه نعرف ما عندكمش وقت وعندكم برشا ماتيريات وذاك الحديث الكل نعرف داكور اما سكو جو فو دي encore une fois vous êtes dans les mêmes conditions c'est un concours entre vous d'accord vous êtes tous dans les mêmes conditions المطالب منك انك تكون خادم اكثر شويه من الاخرين مش انك تكون خادم كيما واحد يقرا بريبا انجينيورال اللي عنده اسونسيالمون مات وفيزيك معناها قرايه دونك يلزم تعمل كالكول خذ مثلا ليكزارسيس اللي فيه كوسينوس على بيسانس قداش ريتو هذاك سيري دو ريفيزيون اللي قبل هذاك كوسينوس على بيسانس 4 ا اكس سور 2 ريتو هذاك هذاك اعملوا هذاك اكزارسيس نسميه انا بورمون كالكولاتوار هذاك اكزارسيس كالكولاتوار اما يفدد خاطر في برشا كالكول وفي برشا دي كا بارتيكولير في برشا فينيس في الكالكول لي فورمول تريغونومتريك ما فماش ولو انا عطيتهم لكم اما هما في الاكزامان باش يكونوا ما فماش طلعهم واحد لي فورمول تريغونومتريك كيما علمتك اليوم وتخدموا زين اكزارسيس ما فيه حتى استوس كالكول اما كالكول ماس داكور يلزم توسع بالك وتعمل كالكول حتى كي يبدا خايب ما تقولش كالكول خايب ما نعملوش دونك هذاك مثلا برا مش اعملو تحب تجرب روحك انت في الكالكول تو اليز ولا وليت تعرف تعمل الكالكول اعمل اكزرسيس في كوسينوس على بيسانس 4 مدام معناها اكزرسيس كالكولاتوار وي الاكزرسيس ثاني باغ اكزومبل كيف ما الكيستيون اللي عملناها نتاع مونطري كو الانتيغرال الثاني علاش ولدي ما نعرفش الثاني اش لا معناها اللي قلت باش يجي تيوريك شويه كلي مثلا الانتيغرال قال سوم معناها اللي قلت لازم تذكر سوم لازم تذكر ديفلوبمون ليميتي نتاع ليلين ولا معناتها كي نوحي باغ اكزومبل في حاجه كيك اسكو تقول لي باغ اكزومبل مونطري كو ليغاليتي هذه باش نجم نكمل نخدم بعد ولا جوست تصورت انا قلت لك مونطري ليغاليتي هذه جوستومون انا نقول لك لا ما تخافش ما نخليكش ما نعطيكش حتى سؤال ما تنجمش ما نعطيكش بانيل الريزولتا نتاعو تبلوك دون لو ريست دو ليكزامان هذيك مستحيل داكور توت فاسون او بيغ دي كا عيطوا لي معناها وانتم تعديو انا وحلت هنا ونمشي نتعدى تو انا نقول لك انت اللي وحلت ولا انا اللي نسيت ما قلتش ابريوري في اكزامان عاودوا برشا مرات ونعملوه انا واستاذ ليا
دونك يا دو ريغار مع بعضنا معناها زوز من الناس يتفقدوا ما نتصورش نساو حاجه. ينجم يكون كيما بعد السوم بالانتيغرال، ينجم يكون كيما ليكزارسيس اللي فيه ديريفي، ليكزارسيس 5 دو لا سيري 1 dériver. ما عندك développement limité، عندك série de Fourier، ما tu dois la dériver يا ما tu dois l'intégrer. ينجم يكون تدخين ليميت في وسط série de Fourier، d'accord، كيما les exemples نتاع الكور، اخر تhéorème في الكور ولي exemples نتاعو، d'accord. C'est ça ce que j'appelle l'exercice théorique. معناها فيه des résultats en plus نتاع intégration، نتاع dérivation، نتاع notion d'éléments etc. mais فيه une partie calculatoire obligatoire. نجم مثلا ما نعطيكش الفونكسيون، تصورها لك برك زي ما عملناش كيف، تصورها لك برك وانت من التصويره طالعه الفونكسيون شنو هي باش تنجم تلوج الكوفيسيون نتاعها، داكور. فونكسيون فيها دي دروات ولا فيها دي دون دو سي اكسيتيرا. دونك انت تطلع ا اكس بلس بي قال كومبيان، كيما اليوم طلعنا اورالمون اكل اكس موان دو بي ولا دو بي موان اكس، داكور. دونك هي التصويره نتاع دروات نعطيك باش من تبدا ومن تو، فانت تطلع دروات شنو هي. دونك بيان سور كان انت من ناسي السكوندير ما تعرفش تطلع ليكواسيون دو دروات، tu ne vas pas trouver la fonction et tu ne vas pas calculer les coefficients. D'accord. Donc ما تنساوش حاجه سامبل كيما هكا. دونك شوف روحك تنجمش بالتصويره طلع دروات شنو. D'accord. C'est ça ce que j'appelle des exercices un peu théoriques ماهمش purement calculatoires. هاي ما تخافوش ما تفاجئوش، راهو نومبيش مالغري تو حاجه اخرى بربي مادام انا ما قريتكمش في بروميير اني، ديما نقولها في البروميير اني انتم ما قريتكمش حتى كيستيون نو فو الكو باش تقعد فيها نص ساعه ولا حتى 20 مينوت، ولو انت تعرف روحك تعرفها وعملتها ومحبوس بالعالي تحب تطلعها خاطر انا نعرف نعمل هذه وتقعد تشد صحيح هذوك صحه الراس نتاعكم. حتى كيستيون نو فو 20 مينوت دو طون، داكور. باسي ديت فو ليكزامان ايت اون كوليكت دو بوين. خلف الورق، ما هو انت تحب تعملها وتعرف روحك تعرف تعملها وما حبيتش خاطر لقيت غلطه في السين ودرا شنو، ساعه ولا تلقى غلطه في السين ما تقعدش تلوش فيها وين الغلطه. احسن حل انك تخلي عليك وتعاود تحاول بون تغزر بالزربه كان ريتها الغلطه تو سويت طون ميو بور توا، كان ما ريتهاش تعدي نص ساعه وانت تفلي تلوش في الغلطه ليس تومبي اي ريكومونس. ونورمالمون انتوما كون فو بروغرامي vous savez très bien que اسهل باش نعاودها اون فراز كو نعاود نلوج وين غلطت انا، شنو هي البارونتيز نسيتها ولا شنو هي لاكولاد نسيت. دونك نحي الكل وعاود اسهل لك ملي تقعد تلوش في الغلطه وين. حاجه ثانيه ما تعديش فيها اكثر وقت من اللازم، كان انت تحب تعملها وشدت لك اليد خلي لها ورقتها فارغه وامشي خذ ورقه اخرى، خذ من الفوي اخر ما عاد اللي يعس عليك واخدم الباقي. وصل حتى لاخر سؤال في الاكزرسيس واعمل لي زون ديدوير الكل واعمل سؤالات الساهلين الكل، كوم سا انت بيدك تلقى روحك عملت بلو دو لا موتي دي كيستيون، تولي بلوز اليز تو سي كو ديجا هنا فتنا العشره ووصلنا ل 12 اللي تحكي عليها المدام. توا تنوسع بالي نزيد 3 بونت ونردهم 15، وكان زرت نزيد نوسع بالي اخرين ونزيد 3 بونت ونردهم 18 اكسيتيرا. حكايه وقت تولي ما تصححش راسك في الدوزيام كيستيون تاع ليكزرسيس 1 ومن بعد الاكزرسيس 2 ما تغزلوش بالكل، وكي تخرج تقول لي والاكزرسيس 2 طلع ساهل وانا خساره بديت بالان. ما قلتلكش بالسيف ابدا بالان، تنجم انت توليسي باش تقلب الورقه ملي دخلت وتبدا بالدو. دونك فيت essayez de toucher à la majorité de l'examen. Les 12 points existent, je vous le promets, d'accord. Les 12 points existent sauf que ما تعرفش عليهم مين، ينجم يكونوا في السؤالات الاخرانيين. رانا ماناش في الابتدائي هكا سؤال التميز هو اخر واحد، ينجم يكون سؤال التميز هو اول واحد في الاكزامان. اول سؤال هو اصعب واحد هو اللي يلزمو اسس، مش معناها انت كي تعملش الاول باش تبلوكي. تو تلقى الريزولتا وامشي على روحك، وحتى كان ما تلقاش الريزولتا شي يهمك فيه تعدل لي كيسيون الاخرين واختم. Attaquer un examen dans cet esprit-là. Je veux avoir le maximum de points. Je lis mon examen, je réponds au maximum de questions, je fais tout ce qui est possible. كما قلت لكم في الاكزرسيس هذا اللي كنا نعمل فيه توا، كيسيون سيتيامون بوتي بي elle est faisable تاع تلميذ الكوليج سيستيم deux équations deux inconnus, d'accord. Et donc ما نخلفهاش ولو انا ما عملتش 6 و 7. C'est dommage de perdre le 1 point le 1 point et demi الموجودين غاديكا خاطر انا ايستك هو الاخراني ما نعرفش نعمل. باهي الاولاد سي بون. سؤالات اخرين هاي ما تفاجئوش. سي بون ça va marcher, je suis sûre que ça va marcher, d'accord. Je vais vous envoyer ce que je vous ai promis. معناها كيفاش تطلعوا لي ديفلوبمون ليميتي، علاش نحط لا سوم دي اف ان دو اكس ايغال اف دو اكس مش كونفيرج فيغ اف دو اكس. نصلح لي كيلكو زيرور اللي فقت بهم توا في الكور هذايا، نبعث لكم كل شيء. ابريوري دي اس واخر الجمعه ماكم في بالكم؟ في بالكم ولا لا؟ باهي دونك الجمعه الجايه نكملوا ترانسفورم دو فوريي، نكملوا الكور ونبداو التي دي كنلزم نعمل زيكزيرسيس اكسيتيرا. ولو je vous ai dit مش داخل دونك باش نخليه مش داخل، c'est pas grave. Il n'est pas inclus dans l'examen mais on va le continuer quand même.
تو نحكي انا والديليغي نتاعكم نكملوا اون ليني ولا نكملوا اون بريزونسيال سي كوم فولي. مادام في بالي بريزونسيال خير ولا خاطر ديجا مسيو صفاقسي زاد قلت لنا يامس يحب يقري بريزونسيال. نعم مراد يحب يقري بريزونسيال سيء قال لكم لا ما انا كي قلت له الجمعه هذه باش نقراو اون ليني حسيته حب على البريزونسيال اكثر جست 3 على خاطر جمعه كامله نقراو اون ليني. اي جوستومون كيما قلت حتى انا قال لي راه خاطر انا باهي اوكي تحبوا بريزونسيال ابعثوا لي هو انا لي دو مو كونفيان ما عندي حتى مشكل. دونك بريزونسيال مويا كان بروبليم ديجا انا تخوازيام اني نقرا فيهم بريزونسيال ما حبوش يقراو اون لين خاطر البروغرام تخوازيام اني صعيب شويه دونك يلزمنا نشوفوا بعضنا باش نحكيو فيه. دونك انا باش نجي بطبيعتي انا جو سوي ان انسان دونك جوست ديت لو موا باش نحضر روحي خاطر كي بريزونسيال ولا ما نكتبش نرتاح من الكتابه. دونك قولوا لي على الافونس باش نكتبوا باش بيه خليل يسال شنو هي الفازه نتاع التريغونومتري شنو تحب خليل؟ يا خليل عملناها دوما بدينا نقراو شويه غفلت شويه هكا ما جاوبوه انتم. اوكي دونك ابيانتو داكوردو. داكور اسالوني سؤالاتكم كان تحبوا وقت كيما تحبوا على نيمبورت كيل حاجه مي سورتو revenez à la plateforme c'est le lien officiel بيني وبينكم d'accord la majorité les choses officielles existent sur la plateforme نتاع le VT. Allez à la semaine prochaine. باي باي مدام. Merci Merci madame. Au revoir.